want to buy Ryzen for him. This time, when you're fighting for your life, how many minutes from you love this picture? Nothing else matters until victory is won. Glory fades. You don't hear their calls anymore. And then your ultimate duty is to stand alongside your brothers. Hey bro, sorry for the delay. I'm just starting a stream. My friend will join in a few minutes. Yeah, sure. Can you hear me clearly? Yes, I can hear you. Alright, okay. Let's use Discord voice chat to avoid enemy comms. Yeah, sure. Just go ahead and I'll join you. Yeah, I'm right now in my friend's Discord, so I'm waiting for him to respond, so he realizes I'm in the server. Okay, sure. Yeah, Abu Ali. I saw the video. I'm out of the way. Welcome, Shabam Noreen. Ali. What tier are you in redacted mission? I'm in tier 2. No mission. Oh, okay. Requires the making a skeleton key from a GPU. Oh yeah, that's a pain in the ass. Find a GPU. Yeah. أبو علي، أبو علي أمن تحت يا أبو علي. يا لوكيشن يا اسمي يا فروم لوكيشن. أبو علي. أبو علي أمن دي صار. معود. ده انجليزي يا مرسي، ده انجليشي يا مرسي. واحد يترجم لنا الشباب. For Leo. For Leo. For Leo, I will buy rice for Leo. يريد يشتري ثمن الليو حتى يقوي معدته. يلا. يلا ابو علي طب. يلا. خلي اشوف منو. هلا جميع. I have too much. He want only to eat carbs. He's not eating his food. His food is there. Why is he? Come down, eat it down. Leo, come eat it down. يقول بدي اكل جزر ما بدي اكل الاكل مالته.
كلب الأرنب. Dark ritual. Force المظلمة. Self revive. Noise. Very noise. By the way, where are you from, mate? I'm from Iraq, but I'm living in Turkey. Oh yeah. So I'm from Iran, so we are close. Oh, that's cool. Yeah, sure. And should I call you Wolf in game or something else? My name is Yusuf. You wanna call me Yusuf or Wolf? It's okay. It's okay. Yeah, yeah, sure. Okay. I hear my friend speaking on the phone, but he doesn't hear me. It's cool. We can wait. Take a house and then I will pay taxi. Okay, let's play a game while he joins us later. Let's invite Tuni. Okay. Oh, I guess Tuni went offline, I guess. I see him in the main view. Yeah. Hey Tuni. Hey Tuni. Yo, is. Hey, what's up? Let's join the voice chat so we can avoid the game comms. Which one? Any LFG. Hey. Hello. Okay. Boy, your voice is here is much clearer because yeah, the Discord have filters. Just like yours. Oh yeah, mine too. I play with push to talk because I know how my microphone making noise. Oh, okay. But the Discord makes it clear, so that's one thing. Hey Tony, join us on Discord. Yeah. Which one? I don't know. I'm trying to connect you from the Xbox. I don't know which one. You didn't tell us which one. We are in a channel. Just click to join us. Which one? You can. I'm trying to join from the Xbox, man. Oh. Which actual Xbox? 1, 2, 3, 4. Which one? Can you see our names in the channel? No, I can only see the actual 1, 2, 3, 4, 5, 6. I'm just asking. It's which called the LFGNA. LFGNA. Without a number. What the fuck, man? I can't even see it, mate. What the fuck? Am I on the right fucking channel? Wait, man, this is bullshit. Oh, no. Okay, okay. We don't have views now. Okay, let's go. Do you play Sheikah or Mazra? What missions do you have? I don't know. I thought we're just doing a new map. That's all I'm trying for. We'll go Mazra. If you have missions in Mazra, I will do my best to help you out. Okay.
try it on. Is he okay? He got disconnected before, like 10 minutes ago. I don't know what he said before leaving. Yeah, that wasn't clear. What time is it in Turkey right now? It should be like 11 or something. It's 12:55. Okay. Okay, we'll go. Yeah, let's go. How long have you been playing this game? I missed the Warzone 1, so I just thought maybe I should play it from the beginning. So I've been here from the beginning of the launch, the Warzone 2. I missed like the first 1 month of DMZ, but then I got into DMZ and since then I've been playing it.
Hey Cam, how are you? Welcome to the server. Hello. We had a third player, but he left, so we started. If I knew you would coming, I would wait for you, but... Okay, you can add me. Or add Bright. We both have our nicknames as the game ID. Like what's Amster play منور. Hello brother. Hello حبيبي عبيدي منور. شكرا على اللايك. Hello Yusuf, شكرا على اللايك. I'm on stream guys, so don't mind me. Sometimes I speak with viewers. Let's see if we can find a GPU for you first. Do you have something in mind to do? What missions do you tend to do? I say we help you first, and you can just okay. I'll do my missions when the other friend join, because we have similar. Okay. So missions. Just let's go for the bunker, I guess. Mark it or not? It's right here. Let's go this way. It's under the ground. People coming? Coming, yeah. This way. Have you been into the complex yet? No, where does it take you? It's kinda a whole new map, and yeah, let's explore. So, is there any players joining from another bunkers or what? Yeah, you know, there are different sections, and you would meet other players in the middle section called the chemical plant or something like that. Hello habibi Fuad, shalak ya ghali, akhbarak? Hello Ahmed Dayami. No, you won't meet any other players. What tariqat andi shaghala waqf wala madri. Fa'alakat ya asatir. Lobby not found. Check the code and... It says lobby not found. Check the code and try again. Error cause... And... Yeah. That's much better. Now your friend can join us. So yeah, there are two new bosses in the bunker called the Rhino and the Sniper. They work together and it's kind of difficult. And a new weapon case as well. Cool. So the other players, they join this location from the same bunker or from other bunkers? No, from other bunkers, and the players aren't the players from the Al-Mazra, and it's totally new game with new players. Okay. And yeah, there are tempered parts of a gun too, the Kasuv, which you can find and grab them.
نايس حبيبي، شكرا على المشاركة فؤاد حبيبي فوش الغالي. Okay, let's start again. I think we lost our thing. No, we didn't. Let's go again. Can't your friend join us now? He's still not available. Oh, okay. So in bunker, you will need night vision goggles too. There are some really dark places that you need to use that. And if you see it, just take it. We're gonna need it. And also one more thing. Some bunker doors need car battery and jumper cables to open them. So if you see any, just grab them too. Car battery and jumper cable. Yeah, yeah. شي حلو يعني مسوين عالم عالم ثاني. Open five airport. There's another entrance here. Was there any near bunker? Yeah, yeah. I marked. Okay. I can use the hotkeys. I see a ladder here. Yeah, just jump down.
from here. Ivan, you coming? Yeah, yeah. We are on Discord if you wanna join us. It's called DMZ Global. So the fight is gonna be kinda intense, like building 21. Yeah? Yeah, the bots. هلا عبد الله الخطيب نور قال لك لو جو قال لك اوه واي ماتش ميكينج كانسلد اوكي نيفر مايند جست اي جس وير نوت جوينج تو ذا بانكرز تونايت ماي بيسيكال اش ذي ويل فيكس ات سو التعليقات عندي واقفه شباب عبود نو انا في لابول عاش صايب كم باي في جديد حبيبي فؤاد الغالي وعليكم السلام ورحمة الله وبركاته سوري والله التعليقات واقفة الحمد لله الحمد لله عنك he will join us now finally Are you into other shooters too, or just Call of Duties? And other what? Other shooters, like I don't know, Battlefield. I was in COD Mobile. Uh huh. Okay. I have a channel. I used to make content about COD Mobile and. And a Discord server with nearly 4,000 members. Nice, good luck. Yeah, but I stopped making content. And I started playing Warzone because I already was playing on emulator. Mm-hmm. And yeah, the game on emulator had too many bugs. وين المتابعين؟ ما أدري. قولنا لايكات شيرات حتى يجوا متابعين
Rush or? Here online. Welcome to Al Mazra. Exploring, looting, and securing intel will open access to missions and targets. Expect resistance from local forces and watch for other operators in the AO. Vehicle on its way. Oh, someone sniping, sniping. Yep. Come. Get the other one. Players. I think we left the game.
suggests that enemy is the cartel enforcer known as Montoya. He had a bounty on his head. Here's the ID to collect it. Montoya. Mamma mia. Ultra One, actual UAV is returning to base. عليكم السلام فيصل غامدي، هلا ونور. يلا السيارة على الشحن. تسلم. So where should we go? Except for the bunkers. Oh, I don't know. To be honest. Yeah, it's a glitch tonight. Reset the security system at the upload station of the external ops section. Find and start the target from the Rohan oil bunker entrance. Do you wanna go to Rohan? Yeah, yeah, we can go to Rohan. There's already a team up. Together will help you survive.
Oh, you made it. Self-resi. Ultra One, you've got hostile reinforcements incoming. Get to cover. Ultra One, we're seeing increased activity in the area. Stay sharp. Which safe? There's a safe here. Enemy nearby. Let's focus on Rohan. You know where should we go? I guess so. You know where we should stop, then let's go there immediately. Ultra One, be advised that Scavenger is in your immediate vicinity. Stay sharp. Oh, Scavenger is here. Okay, let's go kill him, I guess. Yeah, I see him. Kill them here on the roof, I guess. He's here. He's right here. We got two car batteries. Take the EKIA, it means dead, I guess. Yeah, I killed him on the roof and he just popped into a smoke. That's the gold skull. Avenger backpack. Come out to see if it works. Oh, the shop. How do we make a secure backpack? We need no. Drill? Just show you where to go. Let me just go downstairs. You know how to make a secure backpack? I forgot. No. I don't know. Secure back. Gold skull. And material. ما اريد تجيب الان علينا. Down squad member requesting a revive.
منفذة حتى سويت تحديثات وكملت وعالي صار لي فترة ما Oh, I had all the content for the skill that nice. I got it. I got large backpack, large. Secure backpack, and scavenger backpack. All right. And I got schematics, so we can leave. Okay, where should you take it to? The building 21. It's far away from here. Oh, okay. Yeah, it will be activated after 20 hours. Maybe. Yeah, yeah. There's no car other than that. Ultra One, you've got hostile reinforcements incoming. IR team, Vegas. Ultra One. Is that X-Fall? No. Yeah, players with X-Fall vehicle. It should be for the hostage. Maybe. Oh, he's not dead. Oh, he's not dead. I ran into him. Le. Ah, راحت secure backpack. GG Activision, I guess. I have a secure خرب. حكت موقع. من بعيد من القناص ما تفنشنا رأسا Okay, I better go, and there is somebody else, Toxic, I guess the name was. You can invite him instead of me. Okay, you can play as a three. I'll join later. No, I'm gonna go. Thank you. That's
Yeah, that's it for me tonight. For tonight, it's 2 a.m. here. It's the same. So, the game takes too long. 35 minutes. Yeah. So GG's, and thank GGs. You for. Thank yeah. you. Yeah, good let's night. Play again together later. Sure. يوفي ويا قول عندك مهمات ان شاء الله تحب اشكرا والله مهماتنا هذا نيتش نفسه ما تغير ما تغير مهماتي ضايفين بنكر كل منطقة خندق تفوت بيه اي انت وتيمك تضغطون هاي علامة الدرمال بينج فوتك بغير ماب وتواجه ناس لاعبين فايتين ايضا بذاك العالم من غير الجيمات مو نفس اللوبي ماتك يعني مو نفس الجيم ضدك الميت واحد من غير ماتشات هم ايضا فايتين بهذا الانكر يعني بين قوسين دامجين دمج على اساس اي بس دمج. ما ادري شلون المفروض من نفس السيرفر حتى اللي يصير بينج عالي بس هسه حاولنا 3 مرات انا وهذا الايراني تقلج لما نفوت يقول لنا يعني خطا في ربط السيرفر ما ادري شنو فظاهر اكو مشكله مال ده حيحلوها يلا مو مشكلة نشوف نجرب فإضافة حلوة دي يقول صعبة جوا أو أكو اثنين البو يعني اثنين بوس جوا دول الجاغرنات والكيمست أكو اثنين أجداد أي. والبوتات صعبين واللواعب صعبين البولدينج 21 اي انا 20 اوكي يلا فما راح نقدر نجربه يعني بي جلتش شغل غير يوم بس خليها حطيتها راح انزل بعتاد فارغ توكسيك ار يو ريدي Hey, put ready toxic and join us on Discord to avoid game comms. يلا حط لك ready. أبو علي. هواني ال او هواني انت اللي ده يلا هواني يمك my bad I just ran to get food okay we are on Discord the voice chat if you want to join us to avoid game comms ديفلاتكم قريبة انتو توكسيك سوري دا اتكلم المايك مقفول
بقول لك شلون شغلك صار طويل لو تغير وقته؟ لا تغير وقته. مو اسبوع هيك اسبوع هيك، اسبوع صباحي اسبوع مسائي. هذا الاسبوع مسائي. ما شفتني صار لي فترة ما قاعد اقعد. What is going on, Bold Nation, and welcome to another DLC video, guys. Today I have the failed bombing guide showing you guys exactly how to complete this mission more effectively, easy, and fun. By the way, if you guys need help with any of these missions and getting them completing, if you're having a hard time doing the solo, make sure you catch us live on stream. So what exactly is the failed bombing mission? It is a mission found in Black Moose Tier 4, and it's going to have you going to not only the island, but also there the map exactly what it is with what you guys are gonna explode the bomb. If you die, once you pick up the bomb, then all you get statue. What you guys are gonna want to do is you want to make sure you pick up the bomb. Once you pick TV marked. Got a tack over here. Hello. Eyes on a hardened fighter. Contract earns you cash to buy a year and upgrades.
are they shooting at, bro? Additional team member, sit tight. Ultra One, the safe is open. Secure all contacts. Lose yourself, guys. Teammate, where is your teammate? Hey Toxic, are you alive or dead? I'm so good at that. نزلت لو بعدك يوم Thank you.
من شرم الجدوى يا ما خدمس. لا حطه أنا. ليه؟ بعدين. لا هسه بس طيني ثواني. أول جيم. لا طيني ثواني هسه بس طيني ثواني. جيم طوله نص ساعة على ما تهيني على ما نصفهم. لا توقف. عشان ما تروح أسلحتنا علينا. عندنا أسلحة واحنا. طرق اللباس. نزل ويانا وطلع هذا الثول المطيح. لازم يا عشوائي خواه يشرف لنا. اي احسن. يلا كيفك. لو عندي هالشخص اللي بيها سيلف ريفايف. كان صاني بي تو وين. شوفوا انا متت. توني متت. طلع ثاني برا باللوبي. اوه عشان اسوي الثاني. اذا ما عندك شي يطلع. اذا عندك لوت سوي اكسفو. ايه هو حسوي لوت هو. اوفر بوي. طلعت مباشرة؟ ايه السيد حطلع. طفو تقييم بال باتل رويال تصنيف تقريبا 6 مستويات مدري 7 من البرونز انت صاعد. عليكم السلام عبد الرحمن منور. شلونك يا ورده اخبارك؟ نورت يا ورده. ما حتطلع قبل لو بالاكس فل. اني ذاك الجيم كان عندي قناص كان يفيدني. قبل بالجيمين. بس انت وين فهمني يا معود؟ غير شي بالمهمات لو عن لو ها هي. لا ما هي نفس. يلا حط ردي. علي ماجد. عندنا جيم واحد وراها اسمه طلع ديفور ليو وراها قال لي راح اتاخر لانه شافوني جماعتي وكلبوا بيا. براحتك اذا رجعت الوقت نلعب. جماعه دخلوا بالديسكورد هسه جديد رحبت بيهم وقلنا نطب سوا.
Exploring, looting, and securing intel will open access to missions and targets. Expect resistance from local forces and watch for other operators in the AO. Got a tack rover here. هاي السيارة القريبة شايليها. يا رحمة. Moving here. رجع علينا. عندك سلاح؟ ايه روبوتات. هذا هنا مقر مال اسلحة. تعال كان يجي هنا. تعال هاي اسلحة. اولترا 1 سكواد ميد داون. يو ار تيكينج افكتيف فاير. حلو قتل هذا اليوم. Ultra One, activity is increasing near your location. Stay alert. قريبة الانقاذ. Ultra One, your squad is separated. Suggest you stick together. عندك مكان؟ يرسل سكيور باك باك بس. يا رجل راح تهجم. اوف ارجي دار السيارة كالي طلعتنا مدرقون فرين. ليش مدرع هاي بطيئة تحت النفس. فانت ايش عندك مهمة؟
جي بدك مهمة. أني عندي مهمة والسلامة. طبعا انت محددهم كلهم يراد لهم فلس الكواد ما حاط لك واحدة سهلة. ماكو واحدة سهلة ما بقالك هي رات سكواد بس الجماعة طشروا بعد بس عندي مو مات عالقة يعني لا دا العبها ولا دا احددها ولا دا احطها ولا دا احاول بها. هلو ابو علي فكوا منك جماعتك سايبار انا والله اي سايب غير وقت الدوامة خلص ما قلنا كترهم رجعت المكان تي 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 بس لو كان رجع تعبي بالقطار هذا بس لا هذا انت في الشارع لا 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 ما يضرب ما يضرب بك هذا واحد بالسيارة اجت تخيلني عشان كان الكاميرا ترى دين الريلود ما بقى نصهم ما يموتون راح يضربنا يا كمان سيارة ورانا النصر خلق عش عش شو طبع عين الطيارة ذاك سيارة مدرعة ورانا هذاك صاحبنا واقع بيها سيارة ناخذ اقص عشرين طلقة هذا نقول ليش من بعرات البشة قنصة طلقتي ما يوقع منو هذا دحيش تاخذ هاي السيارة جيب لنا اياها جيبها انزل انزل يا حسون يا حسون ماك عام يا حبيبي بالمكان اللي كنا بيه كنا بالمكان كنا بيه روح يمين الجسر روح يمين الجسر لا ترجع الجسر اضربك يمين الجسر شو راح يبغون هذا خاطر محمد بس عندي جمجمة ما اقدر اضيعها
وراضي صدرين ودب دب عنده برو. نطلع من هذا فوت الحجر ولا صعيب. يا اخوان في احد عنده جروب كود موبايل؟ اي عندي في الديسكورد، اكتب كود موبايل تلقى سيرفر بي قريب ال 4000 عضو. كود موبايل اللي بيجيني اغير سلاحي يكون بألف نعم. اوه ها ها الدريل. اوكي حاليا راح اقدر اصنع الجروب اكثر. Enemy operator secured a weapons case. Locations are marked on your tag map. راح الاخضر فيلج اريد اختيار كيف هو هذا نان بروبلمز اند فيكس البلوزر. اضرب سكن نوب اوش حمد دخلك هنا قنبلة هذا شيله شيله نطلع اكسر يلا قليلين بيني ترميوكا ما اخذتها بعدني شلون اضربه بدون ما اصعد طرب اللاعبين ما يسوون ايش والله
الو نجاة حبيبي شلونك؟ عليكم السلام ورحمة الله وبركاته. نجاة الدليلي من اول الاسطورة. سكيور باك باك. التيم ياخذون التيم. من ايد الايد. التيم رجع اخذ المحل المتجر. متجر قريب عليه. او خليه يستبدل. نزرع قنبلة ما شنو؟ أنا بس سكر بقى. سويتها. قنبلة. لا لا يلا اطلع. Hey bro, let's go expo. روح على سيارتنا المدربة. هنا سيارة. هذا سيارة صعدت لها. تريد صعد؟ عبرت؟ هذا لا استعجل شوي هذا. اوه اعتقد احط طالبين ناس طالبين ناس طالبين دبا نظر تيم درون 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 player zero be careful we have a drone ما يبين شو قد باقي وقت من الطيارة 13 كيف وصل؟ خلاص تدمجوا هو ما صعد هذا اللي قاله زين لحقت البس السكيور باك يا اخي ما بارك وين الرابط هسه انطيك الرابط يلا شيقة دبر بوي يلا اعطيتك اللينك
خي خلينا على سيرفرك. عملت جوين عندك. يلا. اعطيك اللينك يا. حط اسمك بالرموز. اللينك الاول ديسكورد وورزون. اللينك الثاني ديسكورد كود موبايل. تجينا دا احجب علي ضايفين اضافة بالمزرعة. فوت على بنكر تحت الارض في الخندق. فوتون التيم كله تضغطون هاي العلامة المارك. ها تضل ضاغطها فتتحول الى ماب ثاني. عرفت شلون؟ يلا ردي. كيف انا عندي قنبلة شو صاير؟ حط المهمة مش حط المهمة انت يا مهمة يوسف مش حال عندك اياها انت انا مسويها شنو هي المهمة؟ وين؟ شكو وليش؟ وين شكو ليش؟ البلاك ماوس اي اسمه سبتانت الز فرانتس بالتعرف الثاني عشان الحقيبة الفيست العفو بالمستوى الثاني شوف اي مستوى هاي ما ادري شو عندك يا هي انت ما تهلي مشاركة مستوى التالت بلاك ماوس مستوى التالت يعني بعدني بالمستوى الثاني هاي بالرابع بلاك ماوس كل واحد مستوى قول بلنا ناخد الجهاز الثاني من السليم رد عندك مهم مال الشيكة حطها ما اعرف شنو هي هي الشيكة اي واحدة اذا عندك الشيكة حط يعني ما عندك اياها نفسها انت يلا اي هاي ما قم بتوصيل الهاي اي يلا اجهزة مخصصة ما قم بتوصيل ال يلا انا مستعد انا اسلحتي زبالت الزبل اترقى اترقى بدي احط تركيبات انفور الثلجية الخرافية يلا يا حاج يلا يلا بس ده حط تركيبات هو الـ ام الحراري احسن واحد ابو علي اول صغير الثاني هولوثيرم اسست هولوثيرم هذا حرارة يمين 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 عمالك يمين هذا هذا حلو هذا يطلع لي كل شيء كل شيء اصفر ما اشوف العدو هودي كلهم هيك ابغى تصير تحط اللي طلع لك العدو ابيض ولا اخضر يبلو جربوا لك هذا البي اثنين ايمن مو هذا؟ لا اللي حد وروح اللي حد بعد لا لا روح شمال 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 شوال بعد بعد البي نايت فيو منظور ليلي هذا يفيد من ننزل بالبنكر هذا كرونين زيرو اوبتيكال بعد بعد هو مش مفتوح عندك شكله مش مفتوح عندك لا لا هو صار هونيك على اليمين صار على اليمين وهذا التبلو لا لا ما هي روح يمين ولا هي ولا هي ولا هي. روح بعد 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 شوف ونو التبلو لك ونو مسكر عندك لك ونو ارجع اي واحد ارجع هذا سكر لازم لاشمان 556 تعمله ليفل 14
صار سكوبين. اي هيدا في سكوب الحراري وسكوب الثاني. اها حلو. شطة كاتم واحد. كاتم واحد. اوكي ليتس جو. مزرعة هاني حاط. اوكي راح ارجع احط اشيكا. Pick up the bomb, this particular bomb. Step. The next step is going to the island, and within the island, we're going to need to look for a couple components that are going to allow us to rearm this particular bomb. We're going to go in search for electrical components. Best locations to find electrical components are in PCs or in locker rooms, so check those fairly well. Once you find the electrical components, now it's time to find the second item, which are batteries. These are those blue little batteries that you're able to find either on shelves or within computers or within like just rooms, right? Once you have the batteries, you then need to go to the dead drop. أي لازم نفق الماء. This is a very iconic dead drop, as you guys should already know. It's under the water. It's the only one dead drop there. Once you're in the dead drop, what you need to do is you need to put the bomb in. You need to place it in the electrical components, and you need to place in the batteries. So welcome to the DMZ. Exploring, looting, and securing intel will open access to missions and targets. Expect resistance from local forces and watch for other operators in the AO. And exfil with it. Now. Marking a hostage contract. هناك لازم اروح. اي بقى هذا بيسكوبين اني حاط له. قلت لك هذا تيبلو لا مو تربل كلير شوت. توجه قبل اوف اوف الخزنة. Ultra 1 be advised, threat level is high in the AO. Expect gunfight. تفتح اوف. انا نسيت انزل يا عيال. الحمد لله حبيبي نجاح، شلونك انت اخبارك؟ اوووش بالعالم كيف على يو اي فيات. الغرفة هنفوت بيها. مالك الجاكرنات. جاكرنات. شوف موته بسرعة. حبني ابو علي. وينه؟ لازم انزل يا قناص الفيكتوس.
ايش الغواصة بعد؟ انا واحد تيم لفت تيم على بالحجه ابو علي تعال تحت ولا فوق او جاكرنات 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 نام ابو علي تيم تحت ولا فوق يا سيد والله ما ادري انا قاعد اسمعهم اوف خلي اشتبك وياهم الجاكرنات وعلى هاي الغواصه ورانا ابو علي اذا تقدر بس خليه اوش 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 شلون شافني كذا اسمعهم يتكلمون دبل يعني ليش ما اسمع ابو علي بس هاي بس روح حطها عليها بس روح حط عليها شو بدي يروح علي يا عم هاي الحط علي بس روح علي دوس اف روح صعد علي ودوس اف منياك منياك سيف سيف اخذ كفر ما في اف روح روح عند الهاي عند الهاي شبيك عند هاي الطالعة يسموها ترى حولها ودوس اف هاك هاك ابو علي ميسينج ايتم ميسينج ايتم مش منزل وياك ابو علي ما بعرف نزلت معي بالوحدة وينك انا هون على افتح الحقيبة شوف وياك هو ولا لا تعال زتة شفت ابو علي افتح حقيبة ما معي ورا اخترت كيف اختارت غير شخصية؟ لا والله نفس الشخصية بعد فاز بطارية اي لقيت بطارية هنا فاز ابو علي تعال هذا يفيدك عمار اخبارك حبيبي ابو علي اللي قتلته عمر منو لا هذا اللي قتلته جاكرنات شو سلاحك ابو علي شلون بدك تنكسر بسرعه انا معي الايسو هوملت المعدل بس براسه 45 رصاصه تقريبا طب البطاريه دروعه حدا ما دروعه ولا كترك الكومبوننت زين انا صار عندي ناظور هذا اللاش مان شلون استخدم الناظور الليلي شفنا معطله اقول لك ابو علي ابو علي خاف هل تريد انت معي هيك اعطونا اي انا هم معي عندي الحقيبة عمر شو اخبارك حبيبي ابو علي حبيبي نمني عنك والله شبابكم اخباركم الحمد لله تمام الحمد لله نسأل عنك وين رحتوا انتوا وين رحتوا بدي ابحث على بط... ولا وين راح اطلع بدي ابحث على الكتركال كومبوننت انتوا تحت ولا فوق صعدت لك يا ابو صعدت لك تعال شوف ما اعطاك خياي تعال تعال عندنا ما اعطاني شيء ما لارج باك باك ولاعبين لاعبين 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 في مكاننا هذا عودي اللي قدامك مش لاعبين عودي بوتيت هو قال enemy operators in your location عرفت شلون؟ انا حصل هذا يات شفته يمي فايتك خلاص طلع تعال اسرع تعال وياي امو اسرع اخذ الزلمه كشفت لك الموقع هودي مش لاعبين هذا هسه قتلته لاعب هذا هنا هذا لاعب كان يركض بس جماعه ما عرفت ورا
ترى مو لاعب بس لا هول ورانا مش لاعبين معنا مفعل يو اي في بس هو اجى من ورا اجى من ورا هذا نزال علينا البوتات القى بي سي القى بي شو يا عمر كيف هاللعبة اللي معك؟ اي لعبة بالي بعرف اللي عم تلعبها سيف واقف بالاوبن شو واقف؟ فار لايت ها سيف من يمك اكل وعي داعي بوت بوت ما لقيت هنا حاسب وين راح القى حاسب هنا لا وعيب هون لعب وينك بدل ولا هون فشلت ولا هاي فاتحة هاي الغرفة سنايبر سنايبر ابو علي بطوح عليك سنايبر هذا لابتوب حاسوب تريد يا ريت هنا هناك اشاره ما معي روعه ولا شيء اعطوني كفر على عيون انا بعيد على المكتب على بعيد حط لهم علي حط لهم هنا ما معي درون درون جابوا درون ديفالك كاني الحق علي من السايد يوسف عاملين لهم الشباب اعطونا اعطونا كفر على عيون هاك يوسف حط لهم القحبه فوقانهم فوقانهم Ultra One, we're seeing increased activity in the area. Stay sharp. تضرب من زرون. You're taking effective fire. شايف واحد واحد شيلوا فينا طلعوا نيكو اميتوا. ريكو اصحابه هون. Relájate, cabrón. Hey, hey, Gigi, Gigi, Gigi. Gigi, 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 yeah. Shut the fuck up, shut the fuck up. اوقف اوقف اطلب منه اطلب منه اطلب منه فوق السخط اللي بيطلب منه خرع اي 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 برو وي هاف ميشن تيك اس وذ يو وي هاف ا ميشن صراحه مهمه برو برو وي هاف ا ميشن اي اي انت قاعد تطلب منه يا حجي جيجيز هيا عمر طمنا عنك شو الاخبار شو في ما فيه كويس والله بعلي الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين انت اخبارك كيف ان شاء الله بخير ماشي الحمد لله ماشي الحال شو اسمه هاي بدي نزله معي يا يوسف؟ شادو ديل كومباني ديل دوكيومنت ولا هي هو ولا كومباني
ايه هو شادو كومباني ديل دوكيومنت؟ ما ادري حبي، ما ادري، ما اعرف شو اسمه. انت يمك، المهم انت شوفه. ما بيرجع معك هذا، هاي لازم يكون معك فاست او شيء، هاي السكيور باك. قوياك لا ما يرجع معك. تيك تو تراك ديفايس، نحن اخدين واحد. لك وانا لما نزلنا المهمة نحن اول شيء قيل لك تيك تو، نحن اخدين واحد. احسب هيك يمكن ما بقي معنا. شايف؟ وين مشاركة؟ انا حاطي مشاركة. حاطي مشاركة. حاطي. تصبحون على خير، تصبحون على الف خير. لوين يا زلمة؟ سهرانين؟ والله انا جاي اسلم عليك والله، بس الله يحفظك يا رب ويطول عمرك. الله يسلم عمرك. الله يسلم عليك. انا حبيبي عمر، انا غالي. كيف لعبتك؟ ما قلت لنا الجديدة. لا تكفى علي. تقعد تدبر تقعد فيه 20 يوم وانت تخليه قال؟ اهلا. تقعد سنة انا العب فيها؟ تعال الورزون تعال ان شاء الله. الله كريم باذن الله. لما يضبط النت عندنا، لما يضبطوا النت ابو علي يحطوا فوق الجي والله لا تجي. اما هيك لا. يلا شباب ريدي، يلا تصبحون على خير يا شباب. خير عموري هنا عموري. كيف تسمعون هذا السبيكر؟ شوف الفويس تشات اون، جيم فويس تشات اون، لوبي لاست وورد تشات اون، بروكسوميتي تشات اون، وحاطط اف 11 ميوت كرمال ما يطلع صوتي عندهم ولا اسمع حدا. انتوا تدخلوا تسمعون. طب هاي الاعدادات اللي حطتها، ها ما اسمع. ليش ما عارف انتوا ليش تسمعون؟ على بروكسيميتي تشات خلص مالك. لك وين ينفعلك؟ كل شيء ينفعله. وين هاي؟ اي وين نزلين اشيكا ولا وين؟ اي اشيكا. يلا ابو علي. يا الناس طيب علاقة اشيكا، شو المهم اللي عندكم اياها؟ هي مالتك مال هذا الجهاز. مالتي ما ولا ممكن اي جهاز ما لما تروح على الوحدة قلت لك حط اف اكبس اف، تيجي تكتب اف بتقول لك ما معك اياه للتراكر. لك وانو قلت لك تيك تو تراكر ديفايس فروم تاون سنتر اون الشريم باس، نحن اخدين واحد، خلصة وحدة من الاثنين. سو لازم يتخذ الثاني ويضع على اشيكا نحطه. الثاني بتاون سنتر منطقة اشيكا. نروح ناخذ بأشي كمان. طيب يا ناخذ من هاوية. الحمد لله كل حال. انت ان شاء الله دامك خير. بسمك يا حبيب. Intel and loot to gain access to new missions. Enemy threat is high, so expect contact. اسم المنطقة؟ اسم المنطقة يوسف؟ ها؟ تاون سنتر. اسم المنطقة اللي بناخده منها؟ تاون سنتر. هاي تاون سنتر. تفتح المهمة عندي انا ما يكون ايه. ما في تراكينج ديفايس اثنين بالمزرعة تقدم من هونيك، نحن اخدين واحد منهم. واحد بيضلوا يمكن يا بيرجع معك او بترجعوا بسيكيور باك هيك ما بعرف، بس التاني بتجي بتحطه هون بلانت تراكر اون ذا توب. بس اثنيناتهم هاو لك وين النيل، واحد من اثنين موجودين بالخريطه الثانيه. مش بس راح اجيب لك اياها. لا هذا الخريطة انا علمت على التاون سنتر.
اشيل اشارتك على اشارته. يلا بينجي 38 انت شقد؟ 45 رصاصة ما يمج طلع 70 رصاصة يا شيخ. هذا يقول لك عنصر هام يعني رئيس عصابة وشي ياخذك 70 رصاصة اي صعبة. حصلت فلوس انت حاليا لاعبين في هذا البيت. وقعته حتى فنش هيا بقى هذا البيت. This area has been looted. هناك فنش تمام راح يهيله. قتلت البيض؟ انا ما اريد حاسب حبي اريد لك تركب كومبوننت تاخذ يضرب هنا تركب جبل فلكه ليش شلون؟ ولا ما اسمع حدا هنا على اليسار ياتي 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 يا اخي اطلع اضرب اطلع اضرب بعد واحد ثالث المفروض شاف خناص بيجي شبك حتى قاعد يضرب دوك فيك خناص وين خرب اوكي شيلهم صور Where's my sniper? Thank you. Guys. Guys, where's my sniper? Thank you, guys. Hey, Kevin. Drop your my sniper. Yes, sir. Right. Thanks. Dig it. Very brutal. Player. اه ويا يا شباب وينك؟ اقول لك بلاير وين؟ بالفلكه اوه واحد دمج نوك واحد نوك واحد ويا الثاني داون حتى قصف اخر اخر موف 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 اواي موف اواي
Ecco, se fucile che ho preso. Ultra One, you've got hostile reinforcements incoming. يوسف تعال خذ اشتري تعال اشتري درع تعال هاي تعال اصعد فوق ما تكفي فلوسي عندي انا فلوس يبارك سيف ترى اذا واحد ثالث القصف انا عندي فرصتين يخدر انتر he's down he's down guys اظن تفنش يا تاني اتيرا واحد هذا كروما دوغا تو ها تقول لي اللي تفكر يو لاش بس لو عرف سيف شان ده اقف في الاوبن يلا لا مس هذا الكابتن والدعم هذا شكوله سلامه ما ادري ما حتبش لنا احد هو شنو سته احنا من البدايه سته بايتنا تيمين واحنا ستة لاستنا الدوة في النهاية في الاسبارت بوسة ضرب علي صارت اسهل بقى قام واحد ما يتفنش في واحد ما تفنش هاك يوسف تعال ابو علي تعال الجهاز انا ممنون ابو علي ايه بس ضاعت انا بيناتهم لا اعرف انت وينك رقم اثنين كفتك اوبني صار هاي اشارتي بلا سجل وعلي عندك سيرف فايف؟ انت ليش تاكسر دول؟ وينو الجهاز؟ جوا اخذته عندك سيرف فايف؟ لا بس عندي تعال اكسر وين بدي احطه يا يوسف؟ اخذته هاني وين بقى ناخده هذا غواصة الغواصة وين الغواصة الهدنة بي فاتشو مستخون تراك طبيعي واحد فعل مهمة بس كان مش مستعفو انا كتبته يلا ابو علي سيف حقوني ما لك الجاكر ضرب جوا هناك لاعبين ذا يقول كيف سمعت arriva loro vogliono andarsi a fare lì perché vanno in stazione direi di giù qua ma vuoi succedere per vita bussano o fa dice il GSF ok non mi ha già l'asam dice il gawasso dice ok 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 بلعب جاكرنات لا بعد بلعب حط الجهاز هنا ان شاء الله سيئنا بلانت اترك على توب سب خلصت اول واحد خلصت بلانت ما خلص خلصت يلا
في حدا عم بيقص علي في طرف قريب. ها هذا بوس منوب. شقرنا ورايا. وين وراك؟ بدي يضرب طلقات ما تجي بالحاجز. فقط الخوض ما تجي ولا. طيب خلينا نطلع بس نشوف لنا سترونج هولد. ثواني بدفع لي وجهي. التيم هنا بتسوكي. اكو مهمة. اقول لك يا ما من هو. كان في السري في سبارتا بس. اكو مهمة انتم فاعلينها. هم فعلوها اللي انا. اوف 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 اوف. هذا الروبوت الالي. طلع كسفول؟ لا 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 روح لهون طلع وين هاوس سترونج هولد اللي هون. طب يعني هذا مين بناخذ هاوس سترونج هولد؟ لا هاوس سترونج هولد بتلاقي كثير فيهم اشياء بناخذ لوت ونطلع لك وين؟ طبعا رحت. عندي مهمة مال افتح خمس دروبات. تكياتها هذا. هذا احنا وين؟ انمي سترونج هولد ماركت. انا صار جوا اخذت جمجمة شباب من يريد يور باك باك تاكينج افكتيف فاير انا كل ما محدد مو مال ها مال دروبات محددها فاضي هالسترونج هولد انسان في شيء فعل السام سايت شباب حتى ينظروا بالهذا حد صار جاي؟ حد صاد؟ يرحب الآن شو يم يم هذا ال لا تكر السيارة شت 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 بلعت شباب بلعت جاكر هذا ال شو اسمه سكافنجر سكافنجر نا جا عجوثة في اللي كترناه Hey guys, Juggernaut here. Sorry, not Juggernaut, the scavenger. Oh! No!
Who did shoot on the chopper? Come on, man. شو فعلوا السام سايت اذا تقدرون؟ Hey guys, activate a SAM site, please. جنود جنود هواي خرب ولا شو يانا هسجك هسجك تضر لا تكمل لا تكمل لا عادي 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 لا لا خلص خلص عندي ثلاثة اوف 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 بس لا اعرف ابو علي ايش دا يسوي بس اتمنى اعرف مين دراك كومبليت التسعين صعب هلته بس افتح ال ما يخلصون ما يخلصون وراح يا ابو الجمجمه هذا واحد بينا وقع هناك ذاك اللي تحارش بيوقف خروح اجيبه ما دي يسمعني دا اضرب عليه ما يسمعني قاعد هنا اميرا سريع موجود راه بنتي على الجاي صوت اخر هذه عسوبه عني وجدتني ما بس او غلطه Perché guarda su Spartacus mi serve le piastre a te a Spartacus. Dopo il drop. Piastri a te a Spartacus ho nasal drop allo
كارتاغوس كانت انت او باركو 2 بعد واحد اكو واحد نزل جديد معي او بدا الزون بدا الزون يرات عندي 50,000 اقدر اشتري لهذا جينيس كاتفا لا نسيو من كراماسك رجو ما من كراما دروب واحد دروب واحد كان ده الولتما استراتيجيانا هناك هذاك ذاك دروب ثاني هناك ما شفته تعال هذا الأخير دروب الأخير بس راح نعك على نشتري هذا وكنت شنو يو ايزو تعال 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 شوف يا صندوق ما اعرف شنو صندوق الاسلحه يعني طلعت تريد؟ لا لا صندوق هذا اصفر هذا حقيقه اصفر اي والله بس هاي اللي فوق هو انا عارف على السطح عملت راح يتفلش فقط قناعي ما يلحق توتي كويتشلو توتي ساري ما ساي non c'è una foresta nulla non c'è nulla per usare forse ho già serve resisti stai fermo sembra consumo di più poi veniamo al havel fagne guarda guarda vai fuori dal gas prendi una motoretta qualcosa che prendo dai, sbrigati. Però. Sì, sono lì a gas, adesso andando in stazione. Due e ci si prova anche noi. Noi ci siamo. Ancora pronti, mi vengono incontro. Ci sei Gabri? Ok, non ti vedevo, guarda anch'io. Prendete questa dovrezza
Mi ce l'ho. Manca solo, mancherebbe solo la pistola. Ci rimane poi Pablo, buonanotte a tutti. No, a questa parte forse. No, a questa parte lì. بعت لكم طلب خلاص طلعت قبل ما يخلص الجيم متت اربع مرات تحت كل شو في هاول تحت اللي حد بعض السترونج هولد ولا وحده فيها درع ثلاثه لا ابو علي ابو علي خلاني ادعك وعندي وانت تدعيني 205 يا سلامة احياء الله خرا والله اللعب شي خرا صاير اوكي حاعطيك يلا حاعطيك لا يلا احلى من هاكريت خليني عندك صدق يلا اي والله يلا لا هاي المزرعة ها؟ مزرعة هاي أنا بدي أقتل 50 واحد يلا دقيقة شو يقول لي هاي؟ أوبن ستاش لازم ميديكال دوكيومنت قلب المزرعة هوسبيتال بتلاقيها ولازم أقتل 50 واحد بهي الفرد اللي معي يلا بس أكب أسلحة دقيقة طب المفاتيح بلوستروم 403 هاي اللي لقيناها ب بشيكا لا بتعرف شو المفتاح اللي كان معي كان معي مفتاح الكاسل انا انا هم عندي مفتاح الكاسل تاعو الاشيكا ايه هذا اللي قدامك عندي واحد ثاني هسه ما ادري اشوف فيها هو وورن هذا يعني راح ولا سترونج هولد في فاست 3 ولا سترونج هولد جيش امه محمد كله طلع له كلهم هاول اللي معه نضروا معلم كان معي معبي الشنطة فوق ما حاطت فيها شيء إلا بس سيلف ريفايف يمكن سبعة من الثمانية كلها سيلف ريفايف موتوا أرجعوا موتوا العني طلعت صار لما حدد مهمة يحذف المهمة الكملانة مباشرة ما يسألني ما هي هيك حتى قديما أتوباتك إيه بدك المفاتيح ليش ما أنتوا معك زايد خليه زدته بالشنطة زايدات زايدات طب هيك انا باخده منك خلي انا باخده اه اذا فيش محل عندك خلص هو بس اخليهم احط المهم وارجع ارجعهم يلا يلا مزرعة او اللي معنا شكله اسبانيش فاميليا ماما ميا
والليش دي هاو ثلاثة اللي فاتوا معنا ثلاثتهم قتلتهم هاللي قتلك قلت اطلعوا اطلعوا برا مش معروف وين برا مش عارفين لك وين فكرتك جوا معنا انت او طار قد عليون ان شاء الله سنايبر ما لحق جاربك نسلاح ولا ايام اتركوا لي البوتات ها او البوتات الصغار اللي ما قلوا دروع اتركوا ما نزلت لك مسدس الغي معي اوكي مسدس بدي مس معين زي مسدس نزلوا معي اعتقد اي واحد انت حامل الهوستج ما حاطط الهوستج لا فجيني اقول ايه اذا اخذت ما بعرف اذا حطيت المهم هلا بشوف ايوه 120 نفس الشيء 150 160 هاي كثير عالي يعني 50 يعني 50 ايوه انا على سيرفرك اعطيتك الليد بقى على بقى انا صح ويلكم تو ويل مازرا احسن من هالكراس طب علي يا الله ليش ليش البس لحيني مع الدليل انا لا بس تبلع ويروح عليك ابو علي اقدر اطلعك بدون ما تخسر هذا ريف تعال فوت على البنكر تعال فوت على البنكر تعال حلو ابو علي حدني الحلني سلوت قلش يرجعنا بأسلحتنا لو يدخلنا إلى الماب الثاني وين رايح؟ على البنكر تعال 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 أسرع اللاعبين أسرع يقولون فوتون كمبر ما معي سلاح لاعبين لاعبين شباب شفناهم بس ما معي غير فارق وينهم اني معهم يو اي في فوتوا فوتوا على السرع جوا فوتوا هنا فوتوا هنا هنا عندي فكر باب فوت الاخير فوت هذا رايح ضربتون تناول فوت نزل الاخير جاني عمر بينه هو هذا لقيت لكم محط فوت الاخير فوت وقف هنا يمين ويسار ضغط ارجع لورا ثاني سلايد ضل ضغط علامه البينك بشكل مستمر ضل ضغط بسرعه طلعكم زتت ورا سوداء ايه اوكي بسرعه فوت هفوت الماب الثاني بس احتمال يطلع لنا جلتش كيف يعني الماب الثاني صار وعم بيصير ما بدنا دوس مستر اوكي ما عم فينا نتحرك Just a point. Oh, yeah, we've lost visual on your location. Use any markers you can find to navigate through the area. إذا لقيتوا ناظر ليلي ياخذوه. نحتاج هم يعني
الجامبورت اللي هي الكيبلات وبطارية السيارة، لأن بعض الأبواب تحتاج لها. الرؤية شوية صعبة مثل بلدنج 21. يا عالم اي كنوا عالم من غير جيمات، مو نفس الجيم. البوتات صعبين. قلت الوزي تروح. إيه لعب لعب آه. هو لا مو لعب بوتات بس الليسر يخوفك. اوش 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 سنتري كان هذا هنا مفتاح مدش مثل اوف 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 ها سنتر جان. او عندي فاست تليتي كلنا عندنا. اذا حط علي سموك اقدر اتجنبه. اوكي عطى للسنتر جان. اوكي تقدرون تفوتون. خريطة انا لشوف. يا محمد ايش هي هون؟ اخذت مفتاح مثل سترونج هولد. الله راين. طبيعيين؟ اي والله. قنبلة قنبلة ارجع. ذات اندر باب. افوك. او سنتري جان سنتري جان شيت. كرك كرك قلت ناظر ليلي. ليلي يا سايف وراك. شلون نرفع على ناظر ليلي؟ معي سبوت هذا سكوب بس. اضغط عليه. بطارية لقيت، بطارية لقيت. شغلت الناظر. برافو 6 جوينج دارك. انا لقيت الكيبلات. عندك كيبلات وعندي مفتاح مال ال2 وعندي البطاريه. Ultra 1 be advised threats are moving. Ultra 1 activity is increasing near your location. Stay alert. عندي حقيبه شاف فادتني هنا. ماكو مكان شراء.
مع الأسلحة معدلة أكثر من ال أزرح. والله أنا مش عارف وين ماشي. والله أنا كمان. هذا إلا الأسلحة أصلاً حسها ماكس. لوف ريفايف اخوي اخوي تعال ناخد تعال لوف ريفايف هنا شباب هذا ستون هذا شو اسمه ال2 شو اسمه ال2 شباب تعالوا خذوا السيلف ريفايف صندوق انا عندي هذا المفتاح اللي اخذته اخذت مفتاح اسمه ال2 انا عندي ال2 اذا تريد كبه حتى يبقى عندنا واحد انا شغل الناظور ليلي زين ما يخلص الناظور انا صفايح تعال واحد اثنين صفايحتين طيب ما في محطة شراء هاي شو هذا نايت نظور ليلي اي اخذه اخذه البسه كيف بلبسه افتح الحقيبة ودوس على كليك على لقى الطريق هنا اه اوكي كنا احنا جايين جايين من هنا قبل جاء طريق جديد في شيء بطل الالبس ولا النظور كنت عم بقشع احلى بدي شيء النظور الليل بس لكم مكان اظلم او مثلا واجهوك تيمات اوكي من افضل ايه احنا جايين ايه بس يصير في هاو جينا لهون ايه جايين لهون طيب انا فل حقيبتي هلا وين بدنا نروح هو الخروج جياته قاعد يأشر لك على بعد 180 اه اكو اكثر من اكس فول يلا نتوجع على اكس فول واحد منها طبعا متوجه عم بضع مقفول عم فيش باب هذا تركيش كاس المفتاح عام انا ذبيته ريسيرش سانتا بلوم Ultra One, there's increased enemy activity. Ultra One, you've got hostile reinforcements incoming. هذا ماسك هنا. ما عنده. ما في مشكلة. صوت أمي ما البوتات. يلا لحشو. طلعوا منه هني لهالباب. أخذ منه عالم. نا فيست اثنين مو احنا ذبينا عن فيستات اثنين هاو في اثنين هاو هاول عم ترجع لهم في اثنين جينا من هاو بدي احاول اروح على الاكس فول بس ما دار ما هو عم ايه عم نرجع لنفس المحل نوصل طريق مسدود وبعدها رجعنا ايه هذا هو هذا هاي سلاحي هاون جينا من هاون قبينا من هاون شفتوا فتحنا الباب من هاون هاي جينا من المحطة يمكن اكو مكان زفت نحط بيه بطارية وجمبر ايه هذا جنبك هاي البوابة اه حاطين لك اسهم هني حاطين لك اسهم على الحيطان تا اذا نلحق هذا مصعد الاليفيتر رجعنا محل هو سهم على هذا الباب هو على هذا الباب انطيني لهذا شنو شطك البطارية اخذ هاي الورقة يوسف اهب انت وينك؟ اما الدالوب مسكرة كلها رجعت فوتتها لهون
تعال خاف هنا تعال تعال يقول لك هنا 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 يوسف يوسف تعال هنا يمي تعال موجود على اليمين ما طلع ما تعال هنا طب هنا خليك هيا هاي هنا هنا ورا هاي هي ورا هاي هنا هنا هاي هيا قاعد يقول لك هنا هاي ماونت يعني تسلق لا مو تسلق لا يقول لك تثبيت هنا يعني عندي يسموها خلي عندك اللعبة تعبانة بالعربي معود خذ يلا شوف ايه ماونت يعني تسلق او كذا خلص حرف التي مو لا مو حرف التي شو عم بيصير ايه يعني تثبت السلاح هاي وجه المصعد اوه انفتح طب اسرع قبل ما يسد لا انسد لازم اول ما ينفتح شباب تضرب بس يفتح انطب عش معنا قرطوش اه بقى او لا بالارض مش للخرطوش اللي معي تعال شوفها سنايبر تعال شوفها سنايبر هي تلتا من اخدتها من واحد هو جايين جايين هو معدلة بدك ياخدها جايب تيم اخر ده يطلع اجلاء وين عم بشوف تيم اخر يطلع اجلاء هذاك اللي على اليمين عملنا شيء لفتح كيف بيفتح This will show you out. هاك بنضلنا نطين وهلا يفتح ايه بس يفتح وين لازم يطلعنا فوق شكله جاي ولا انتو خبطتوا فيه DMZ season 3 reloaded we are back we're back from holiday back to start it's in the pistol oh dude there's a blueprint in here that you have to build you have to build ماك بمخرج تاني طيب
spawn, there's increased enemy. No, I think it's good. Syntax incoming! لا لا لازم يكون في جماخ لجداني حاجة انه فتح وما قدرنا نفوت لجوا طيب خلينا نبرم على مخرج تاني الو نرجع نبرم ايه لا تعالوا نعمل مثل ما جينا so you just yeah you like just have go بنروح مع عالم جينا بنشوف نفس ما عملنا بنطلع Yeah, these are respawn, right? Yeah, it did have a voice over there. Hello. Ultra 1, be advised. Hostile activity is increasing in the area. Enemy infantry spotted. يوسف انت معنا ولا مش معنا؟ ياب ليش مش عم ترد علينا لما نحكيك؟ بدي اتشيك اليوتيوب تعال وراي ها؟ بدي اتشيك اليوتيوب حالي اهبل قاعد عم بحكي مع حالي انا شو نعمل؟ بدي اتشيك اليوتيوب ايش بيك؟ هنا هاي الباب تعال طلنا يقول لي ما لا يوجد لا يوجد طاقة نو باور جيب جيب اغراضك على السريع ماكو انا هم قاعد اسمع لا مولد مولد تعال مولد هنا هنا المولد تعال مو انت سيف سيف بس شوي شوي يلا هاي ماكو هاي باور سبلاي والله شيل هاي وياها كيف هاي باور سبلاي يا موفين هير نو باور تقطيني باور سبلاي الثانيه هير ذا جامب كيبل ان ذا باتري يا لايك اي بيت اف وي جيت اوت اوف هير سو وير دو وي بوت ات هير انسرت كار باتري هير ذا دان هاف بوش هير نو نو تعال تعال على هاي تعال جيبهم حطهم هنا حط الكابل عم بتقول لك سمثينج از ميسينج يلا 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 استعدوا تبغى اشتبك مع لاعبين اخرين احس نفسي بالفيلم مال ذا ميز تذكره؟ ما راح اشوف شيء بلا فاعل الحراري ناظور الليلي ما عندي شايف فيلم مال ميز رانر؟ لا بلشت عندكم واقفة لو مش لا لا شغالي بس مش عارفين منين نطلع انت وين؟ انا وقفت عند الشاشة لا وقفة انا وصلت لطريق مسدودة كل شي ما قاعد اشوف مين اللي قتلك؟ مريني واو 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 ما بعرف وين شنو شكو ليش شكو منو ما ادري
جاني وين؟ انا ما ناظر ليه هنا. وين؟ شوف شوف ناظر بلقى. اوكي. يعني شلون افعل هذا؟ فتح التاب دوس كليك عليه. وقعت. بس وين الناظر؟ انا عارف. افتح التاب ودوس عليه كليك. هاي هاي هاو نلحق خط ال هيك اشارة ال الاجلاء. الاجلاء هاي ليكو يمي وصلت لهاني. لاعبين جاعبين يمكم لاعبين سيف خليك يا ابو علي. اكوان اني هون هون قدامنا قدامنا قبلوا على اليسار قبل على اليسار تحركوا. هات لنا اعمل لهم ماكو ماكو تحالف ماكو مثل مثل هاي مثل بولدنج تون شلون صوتهم حدنا دير بالك تعال تعال خلينا مش هون بعتقد لانه هون كنا لا عم نرجع نبرم ونرجع لنفس المحل على فكرة يا شباب تعال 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 وراي بقى الزرحوف الاصلي تبارك انت وينك شو طلعت؟ الشاشة شكلت عندي ولا لا مشكلة لازم اطفي اللعبة صوتهم صوتهم حدنا ايه ايه اه شو متسمع هلا اول مرة سبحانك ربي في شي باب هون اكتيفيت يو اي في هو ماكو خريطة هاي الباب البيضة هاي لا ما بعتقد هسا هو وين هذا المكان جيت منه صح عم نرجع نفس المكان يا خي عم نلحق هاي لك وين يروح يمين بس اشوف لك اليوتيوب بس اشوف لك اليوتيوب هيات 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 الليفيتر از كامينج الليفيتر از كامينج ما معنى طالب so dark if all the notes have got they actually they, you can read them I opened the chemical complex okay right I like the side shot yeah you go can you go canted when there's got him nice Interesting. Night vision goggles, cool. Right, so these are, you can't keep the night vision goggles. You can't extract with them. You have to like find them and then use them for the round, I guess. I'm using the yeah, hold on. Using emissions here. What am I awful glitchy stand for? Like radiation or something? Maybe, yeah. It's a new ride. The R4D is it, ride. Is it a type of droid? Glitch without like Al-Kharita. It's a phobia, Jack, and we're going to have to find the ghost and name it. God, can you imagine? Okay, successfully right. I've got okay. all these notes in my backpack. To make it more mysterious. Take to make it more mysterious. Some rooms in the Alpha Cluster have been unlocked since the day we arrived. Maybe the Soviets did this, but who knows? What secrets are they hiding? Okay. Need another key. Come on, have you found this already? So this is another door. It leads, and it has, and there's a key already in, and we need. أنا أكيد أخذ مني شغلاتي
دقيقة بس خلينا نفتح اللعبة من جديد. يعني هسه رح يرست السيرفر. شو جلتش؟ ما لنا جلتش صح؟ شو صار؟ طلعنا قلت لنا اجلاء سكسسفولي بس هاي شو جلتش يعني ولا لا؟ راحت المشاركة مالتك، انت شو رستت اللعبة ولا ايش؟ لا انا طلعت من اللعبة زمان بطلع الساعة لقيت الساعة 4 عندي لوهم بس انه هاي شو هاي شو خريطة جديدة ولا شو؟ هي خريطة ثانوية مثلا أوكي. منصة بس ايش تاخذك غير عالم مثل ببجي لما اضافوا هاي اللي تفوت لها روح يعني هيدا مش جلتش اللي احنا عملناه نظامي لا مو جلتش ما جلتش وانت ايش عم بتقول جلتش وقلشت عندك لان تقول لي يمكن تقلش وما تقال ها رست عند السيرفر نزلت هو قال نحن وعم نفوت هلا نزلت انا واحد ثلاث مرات نحاول شايفها لما تطلع شاشه اللودينج يطلعنا لللوبي قلنا ايرور تبقى غرضنا ويانا عرفت شلون يعني من المزرعه نفوت يرجعنا لوبي باللودينج تبقى غرضنا ويانا بس سجل صلحوه بس من دخلنا لهاي المنطقه اخر شيء انت وسيف كملتوا يعني وقفت عندي الصوره أنا أول مرة أسمع العالم سمعته إنه عم يحكوا بس أنا عابس عليه قال له أنيمي هني ضايعين كمان مش عارفين شو يعملوا كان واقف قدام الأسنسير لما جي إيه اليوم ضايف ليش أوس عليه عن بعيد اليوم ضايفه ما لعبت بس تعرف شو الحلو تنزل ما معك إلا سلاح واحد تنزل سلاح واحد معك بس وما بدك إياه مش سلاح لمعدله وشنطة كبيرة إيه تعبي منها أسلحة وكل شيء وتطلع تنزلها مرة مرتين بتصير تحفظها أي تأخذ كل شيء من جوا هو اللي هذا شفته على اليوتيوب أخذ شغلات يعني ذهبية مثلا هارد درايف ذهبية أنا شنتي كلها كانت جولد أي أخذت كلها أشياء 18000 و20000 و5000 و13000 بس إنه ما في محل تبيعون يعني باس ستيشن أو شيء راح يزيدوا لك يتحولوا الجولد لإكسبيرينس بس يلا أوكي رجعك يلا أوكي رجعك على المزرعة كان استفادت منه بس إذا طلع بها إجلاء إيه صحيح لو يرجعك هيك تطلع حلوة أشياء غريبة أول مرة نشوفها أصلا أو إذا دخلت مثلا دخلت مع سكيور باك باك وطلعتهم معك كمان فكرة بس شو بتسألك السكيور باك كم قطعة؟ يعني تحط بس ال بدك تطلع هنا. بس مش طبيعيين على فكرة ال مش طبيعيين. إيه أخويا. وحاطين ليزر. كتير. إيه. ليزر يعني. يعني أنا أخذت أسلحتهم عم بلعب فيها. لا يمال يا جماعة. إيه والله. بس لازم ننام. إيه لازم ننام يلا. صارت الساعة 4 إيه والله أنا أصلاً على فكرة قلت بدي أحط راسي هنا بس قلت يلا وعدتك إني أرجع. أنت عامل لي دقين ثلاثة. والله يا زلمي دقة طويل اللعبة بتحسش على حالك إلا صارت الساعة 4 5 الصبح اي كل جيم 35 دقيقة اه انا استني جاي من الشغل دخلت فياكم حتى هم بيومي يلا روح ريح اي والله يلا ومن عندي تصبحوا على خير بنشوف بكره ان شاء الله باي باي علي سلام يا شباب باي باي حبوب باي لا يلا باي باي يوسف صباح الخير صباح الخير يلا شباب نستودعكم نشوفكم غدا ان شاء الله معكم